اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام میرے دیکھنے سننے والے مومنین سادات شمسیہ کو السلام علیکم۔ تو فیا علی علیہ السلام، امید کرتا ہوں کہ تمام خیر و عافیت سے ہوں گے۔ آج ہم گنان پاک پڑھیں گے حضرت جناب سید اسلام الدین ابن حضرت پیر سید حسن کبیر الدین کفر شکن لجپال کہ جو جناب مہربان علی شمسی نے لکھا ہے۔ اسلام دی اسلام کا پیغام بتایا، اسلام دی اسلام کا پیغام بتایا، پیر کبیر دین کی بات کو آگے ہے بڑھایا، اسلام دی اسلام کا پیغام بتایا، اے جی پیر صدر دی شمسی قرآن، اے جی پیر صدر دی شمسی قرآن، تعلیم مومن کو دے اچ ویچ علم غازی دا، اچ ویچ علم غازی دا پہلی بار لگایا، اسلام دی اسلام کا پیغام بتایا، اے جی سید اسلام اولاد کبیر الدین ہے، شاہ مرداں شیر یزداں مومن کو پڑھایا، اسلام دی اسلام کا پیغام بتایا، اے جگینان پر یہ مہربان شاہ مسیح، اے جگینان پر یہ مہربان شاہ مسیح، رکھو پریم علی دل میں، رکھو پریم علی دل میں، اے ست پانت سکھایا، اسلام دی اسلام کا پیغام بتایا۔ اللہم صلی علی محمد